نہ لوٹی نا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ما تربت ءَ چہ گپاں ہاں۔ ما لہتیں گپ راہ دیگا ہاں۔ شما مئے زیارت بند کتا، شما مئے اے وشیں روچان، اے بزرگیں روچان، مارا درد ایں ہمے گپ۔ کمشنر صاحب، ڈی سی صاحب، دگہ مستریں بزرگیں مردم ہر کجا شما کہ انسان ئے، شما مئے پیر درگاہ بند کتگاں، شمارا اے گپ پیغام سر بباں۔ آخر شمئے وجہ چی ایں؟ رمضان کہ بی، شما زیارت ءَ بند کنے پرچا؟ کرونا مرونا ادا نی، چالاں شما چلائینگا اتی شو۔ چالاں شمارا پیسہ ءِ درد وہم و چیلامیں، شمارا پیسہ چوناہا سیر نہ کتا۔ شمارا گوں ہم عمران خان ءَ شور ءَ بیا کہ ما رمضان ءَ زیارت ءَ بند کناں کہ مئے کروڑ گیشتر بباں، مئے لکھ گیشتر بباں۔ ادا کروڑ و لکھ شمارا اے گرانا کپاں۔ شمارا سیاہ مار و زوم بنت اے کروڑ و اے لکھ کہ شما زورتیش۔ اے غریب، اے مسکین کہ وتی زیارت ءِ واسطہ چو تڑپگا ہاں، اے پیدلیں پادا رمضان ءِ نوکے پر بی، کراچی نزیک نئیں، کراچی دوریں ملکے، گونڈکیں جواناں، گونڈکیں معصوماں، گونڈکیں جنیناں، جنکاں، معصومیں ننکش بڈا ہاں، پنوچش بڈا ہاں، ڈکش بڈا ہاں، شپادیں پادا و پیدل کاہاں زیارت ءَ وتی ءَ۔ آ گوشاں مئے گناہے ءَ بہ بی، ما وتی عرضے قبول کناں، عرضے براں پہ زیارت ءَ، مئے عرضے قبول بہ بی، مئے دعائے مستجاب بہ بی۔ شما آہانی دل ءِ حقاں زورے۔ پاری شما بند کتا، بارے ہر کسی دل ءِ چے حال بوتا۔ شما امبراں پدا بند کنے، شما اے بددعائی ءَ زرت کنے، وتی کرا ایر کت کنے۔ شمارا کرونا، کرونا ایں، شمارا ہمے بددعائی گڑا بس ایں پدا۔ ادا کرونا نیست۔ اے چالاں، اے دوائی و کیمیکل، اے باریں انڈیا ہا دگہ ملکاں مان کناں، آپانی توکا کجا خوراکانی توکا اے دوائی و کیمیکلاں مان کناں، مردم تڑپگا ہاں، دان دانگا کپگ و مرگا ہاں، گوشی بلے کرونا ایں۔ یکے ارا تپے کلگے گی، یکے ارا دگہ بیماری گی، برنتے سوچنے جنتے، کراچی اسپتال ڈاکٹراں گو شورے شما گوشی بلے کشر کرونا کشتہ، اے کرونا نہ ایں۔ اے دگہ چالے شما چلائینگا ات، اے پیسہ ءِ واسطہ شما مر کتا کہ شما وتی حق ءِ ہلاریں تنخواہ سیر نہ کنے، شما پہ زگریانی پشتا نوں کپتگے، بلے مارا زگریانا کشیت کرونا، مئے کرا میائے، مئے ڈونڈاں شما چست مکنے، ما بزان، خدا بزان، بادشاہ کوہ مراد مقام المحمود بزان، شمارا گوں ما کار نے، بلے ما وتی گوں ڈونڈاں، وتی زیارتا، وتی پرکہا ما وت زاناں۔ شما مئے نیمگا میا، شما وت رسیل کنے۔ شما مئے زیارت گیٹا را چو دو کبل دپا داتا۔ اے کبل شمارا گرانا کپاں۔ مہربانی ہمیشیں مئے زیارتا پچ بکنے، یلہ دیئے۔ بلے بارے ما کرونا ہا، ما چاراں کرونا چونکہ مارا کشی۔ کرونا مارا کشی، اگہ ما کرونا ہا کشاں۔ آ مئے پیر، مئے حج، مئے درگاہیں، ما رواں عرض و پریادے کناں، بلکہ اللہ عرض و پریاد یک مسکینیں غریبے ئیگا قبول کاں، ہمے اگاں مصیبتے، اگہ جانے، اگہ بیماری استے، بلکن اگاں مہربانی دور کاں، آسان کاں۔ آ پہ بندیا ہا، پہ کرونا ہا بیماری نہ رو، پہ زیارت بندیا۔ تئی مہربانی ہمیشیں مئے زیارتا پچ بکنے، مئے زیارتا بند مکنے، گڑا ورنا شر نبی۔ اے غریب و مسکین، ایشان تئی تیاری کتگاں۔ تربت ءَ، تربت ءِ توکا ہم وتی لوگ ءِ توکا شر نشتگاں۔ کراچی، پسنی، گوادر، او سور، کپر، دگہ ہزاروں ملکاں آہاں وتی تیاری کتا، آہاں وتی راسن گتگاں، آہاں وتی خیرات ءِ راسن گتگاں، آہاں وتی درس ءِ تیاری کتا، آ نشتگاں صرف پہ گاڑی ءِ سوار بو واہگا، گڑا آہانا اے درد نبی، گڑا اے شمارا بددعائی نہ دیاں۔ آخر چی ءِ واسطہ اے چونیں چالے شما چی چلائینگا ات؟ اے چونیں کردارے شما اے کنگا اے سرکار؟ ترا سرکار ءَ را واری ءَ گتا، تئی خزانہ ہنگا پر نہ ایں۔ نوں تو بادشاہیں کوہ مرادی کرا دگہ بزنسے چلائینگا ئے کہ ما ہمیشگی پشتا نوں دگہ کروڑے ما کمائیناں۔ کروڑ شمارا وت مچیں، شمئے لاپ پریں، لاپ ءِ توک ءَ شمئے درا مار و زوم باں ہر روچا، کروڑ شمئے لاپ ءِ توک ءَ مار و زوم باں ہر روچا، سیاہ مار باں شمئے گردنا لوپ باں۔ اے کروڑ و اے لکھ شمئے دل جان ءَ نہ کپاں۔ امروز ءَ شما ورتی وتی بلڈنگاں باز کنے، وتی سہراں باز کنے، چکانی و جنینانی، وتی گاڑیاں شما 50 و 40 لکھ کنے۔ اے کروڑ، اے شمئے سیاہ مار باں شمارا ہر روچا۔ مہربانی ہمیشیں، مئے زیارتا پچ بکن، شمارا گوما تعلق نی، مئے زیارتا گوں شمارا کار نی، بلے مارا کرونا کشی۔ شما وت ہمے وڑ ءَ، شما مئے مسترینانا، مئے استاد بزرگانا، شما بھی، شما رد داتا گوں، وتی راہ ءَ برتا گوں۔ آ مسکینیں مردماں، آ فقیریں مردماں، آ خدائی دردواراں، آ عذاباں بے گناہاں، آ گوں شما جنگ کت و نہ کناں۔ مئے جنگ گوں خدا ہاں، مئے دست گوں خدا ہا بستگاں، بادشاہ کوہ مراد آئیں، اگاں ہر زورے و طاقتی است، وتی کبلاں پچ کن، تو سرکار ءَ را پیش داری، ترا جالت و شرمندہ کن۔ مہربانی تے شکریہ۔ اناں دارگ نہ لوٹی گپاں بجاں وتی۔ او اے سال شمارا نیلگاں او۔ نوں ایشی یلہ دے، وتی دین ءِ جند ءَ یلہ دے، یلہ دے بیا اسلام ءِ توکا داخل بہ بے، ادا شمارا دین ءِ جند ءَ یلہ دے بیا آخرت ءَ۔ ادا ہچ نی، اشکا شما وتی وقت ءَ برباد کنگا ئے، بیا انگا اے نیمگا۔ نماز کنے شمئے قبر روشنائی بی، آخرت ءَ شمئے روشنائی بی، شمارا انشاءاللہ قیامت ءَ جنت رسی۔ ادا دنیا شمارا ہچ نی، اودے ہچ نی۔ اشکا چیا وترا پریشان کتا شما گوں اے کوہ مراد ءَ یک جاگہ۔ بیا، بیا، دینا بزور، اسلام بیا، نماز کن۔ دیر مکن شریں۔ من واز و وزبت گوش داشتگاں۔ من اعجاز صاحب ءِ یک جستے اش انت کہ پاکستان ءَ، در ملک ءَ نہ، پاکستان ءِ توکا ہمے چترال ءَ یک جاگہے است انت کیلاش۔ اودا لہتے ہمے کیلاشی، لہتے کافرستان۔ اے بابت ءَ شما ڈاکومنٹری چارتگ ءَ تو آیانی وتی وہمے استیں، اودا عبادت گاہ، عبادت گاہ من کن نیستیں، وا من چو ونت آیانی بابت ءَ۔ کافرستان ہمیشہ آئی نام کتا کہ یک حساب کافر آ، اے انچو گوشن خدا منا، بے خدا نہ منا، آسا منا، آتش پرستاں۔ او کتابانی رسول سے ہچ اعتماد، کلمہ ملمہ نہ وانا ہچ۔ پرچہ ملا اعجاز نہ روتیں کافرستان جہاد نہ کن؟ کجا تکلیف ہے؟ ذکرینی خلاف ہے ہمیشہ کہ بلوچاں۔ او پدا آ عیسائی بڑوا ہے۔ آ گو واقعی مسلمان ہے، آ جہاد لوٹی نا، ہمیں کافرستان بروت، باقاعدہ وہ جہاد واسطے گراؤنڈ پیدا بہ گئے۔ ذکری کلمہ وہ بوانی نا۔ ذکری روچگ داری، قربانی کاں، ذکری جنازہ تئی پیم کاں، نکاح تئی پیم کاں، بازیں استی عرص رسم، سور سانگ تئی پیم کاں۔ ذکری کجام چیز چہ تو گستائیں؟ آئی ڈریس گستائیں؟ آ قرآن نوانی؟ قرآن سک ایمان آرگائیں۔ چو وتی کلمہ بازیں مردم تبدیل کتا۔ تئی مستریں ہدف باید ہما بہ بی، من پاکستان تک یکیں جاگہ من کافرستانی کیلاشی نشان کتا، ایشی بابت من زاناں۔ اودا خدا آوشا من نہ، بلے آ خدا آسر من نہ۔ یعنی آوشی خدا است لیکن ہمیں آس ہیں، آتش، the fire. انچو زرتشتی ہیں، جو پارسی ہیں، یکیں نا۔ مئے بابت ہم گوشاں بلوچانی ایک بنیاد آتش پرست ہیں۔ تو تئی خدا اشی لکم دینکم ولی دین، آئی بل وتی کارا کہ تو وتی کارا بکن۔ ملا نو کجا کانتے گپا گوشگا ہے؟ یہ کلمہ وہ کہ اصل رئیس نے کلمہ ہے نا، چاہے ایشی من چاہیے من ڈگری تو ڈگری ہے۔ ملا اعجاز صاحب ءَ اے اگر جنگ و جہاد کنگی انت، تو کوہ مراد ءَ بلوچستان گوں فساد مکن، آ بلوچ کافرستان جنگ بکن، اودا کہ آ خدا نہ مننا، رسول نہ مننا، کتاب نہ مننا۔ ایشی چہ مسئلہ دلیل چی ہیں؟ بروتے، ان پرسن بروتے۔ اگر ملا وتی خرچہ وت برداشت نہ کن، من آئی ءَ دا پنڈ مورے کناں، بس شد نہ کن، دیم دے، تاکہ مدبر کوسی بگائی۔